فيصل اول کي خواب ۾ اشارو فرمايو بادشاهه دريا جو پاڻي قريب پهتو آ اسان کي مهرباني ڪري هتان منتقل ڪيو وڃي. منهنجا پيارا دوستو پو بادشاهه ان جي لا انتظام ڪيا ها مفتي آيا ها ڊاڪٽر آيا ها الغرض قصه مختصر جڏهن قبرن جي کوٽائي ٿي آ جڏهن کوٽائي ٿي آ ته منهنجي محبوب جي سچي غلام حضرت جابر بن عبدالله جو منهنجا پيارا جسم ته قبر ۾ سلامت هو پر جيڪو جسم سان گڏ ڪفن وارو ڪپڙو هو اهو ڪپڙو به محفوظ هو. سبحان الله. اهو ڪپڙو به محفوظ هو. ڪئين حڪيم، ڪئين طبيب، هر مڪتب فڪر جو ماڻهو آيو هو. بادشاهه جو اعلان ٻڌي ڊاڪٽرن جي ٽيم آئي. انهن چيو يارو اسان کي به اجازت ڏيو اسان به ڏسون. توهان چئو پيا ته هزار سال ٿي ويا آهن. اسان به ڏسون. ڊاڪٽرن جي ٽيم آئي. پيارا دوستو هڪ وڏو ڊاڪٽر آ، وڏو تجربيڪار ڊاڪٽر آ، پروفيسر ڊاڪٽر آ. اجازت وٺي مفتي السعيدي النوري کان مفتي صاحب مونکي اجازت ڏي. جسم ته سلامت آ، ڪفن به سلامت آهي، پر اسان مرڻ واري جي اک جو پردو مٿي کڻي وقت جو تعين فرم ڪندا آهيون ته هن کي وفات ڪندي ڪيترو ٽائيم گذري ويو آ، ڪيترو وقت هن کي گذريو آ. جڏهن ان ڊاڪٽر حضرت جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه جي اک مبارڪ جو پردو مٿي کنيو آ ته دانهن ڪري وڃي زمين تي ڪريو آ بيهوش ٿي ويو آ. جڏهن هوش ۾ آيو آ تڏهن چوڻ لڳو يار ڪهڙيون ٿا ڳالهيون ڪريو ته هزار سال گذري ويا آهن وڏو عرصو گذري ويو آ منهنجو ڊاڪٽري تجربو ان ڳالهه جي گواهي ٿو ڏي ته هن عاشق رسول کي وفات ڪندي اڃا اڌ ڪلاڪ به ڪونه گذريو آهي. هن عاشق رسول کي اڌ ڪلاڪ به ڪونه گذريو آهي. الله تبارڪ و تعالي پنهنجي محبوب جي غلامن کي اهڙي زندگي عطا فرمائي ڇڏي. پيارا دوستو اهو جليل قدر صحابي حضرت جابر بن عبدالله منهنجي سائين وٽ ويٺو آهي يا رسول الله يا حبيب الله ته رب ڪريم هيء ڪائنات ڪيئن تخليق فرمائي جڏهن الله پاڪ ڪائنات کي پيدا فرمايو ڪهڙي شيء کي الله پاڪ پهرين پيدا فرمايو؟ منهنجا راڻا هن ڪائنات اندر تمام مخلوقون آهن، تمام چيزون آهن، پر منهنجا دلبر مديني وارا جيڪي وڏيون چيزون زمين هتي آ، آسمان آهي، عرش آ، ڪرسي آ، لوح محفوظ آ، قلم آ، جنت آ، جهنم آهي، جن ۽ انسان آهن، منهنجا محبوب ڪريم صلي الله عليه وسلم اڄ مون کي اهو ارشاد فرمايو ته رب ڪريم جي ذات بابرڪات سڀ کان پهرين ڪهڙي شيء کي پيدا فرمايو ته منهنجي حبيب پاڪ فرمايو يا جابر ان الله تعالي خلق قبل الاشياء نور نبيك من نوره او منهنجا غلام جابر الله تعالي جي ذات بابرڪات تمام شين کان پهرين تنهنجي محبوب محمد جي نور کي تخليق فرمايو هو. سبحان الله. جابر پهرين رب ڪريم منهنجي نور کي بنايو ان کان بعد ۾ الله تعالي جي ذات بابرڪات منهنجي نور کي تقسيم فرمايو چار حصن ۾ هڪڙي مان جنت بني ٻي مان جهنم بنيو ٽي مان عرش بنيو آ وري چوٿين جا چار حصا ٿيا ڪي مان آسمان ڪي مان زمين ڪي مان انسان وري به چوٿين حصي جا چار حصا ڪيا ويا. منهنجا محبوب ڪريم طويل حديث بيان فرمائي. فرمائي آ، وڏي حديث بيان فرمائيندي آخر ۾ منهنجي محبوب ڪريم فرمايو، جابر بن عبدالله مان مقصد توکي ٻڌائي ڇڏيان، رب ڪريم پنهنجي نور مان مان محمد ڪريم کي بنايو ۽ مان مصطفيٰ جي نور مان رب ڪريم پوري ڪائنات بنائي آهي. نعري تڪبير نعري رسالة شان مصطفيٰ عظمت مصطفيٰ. محبوب جي نور کي الله پاڪ تمام شين کان پهرين پيدا فرمايو. خلقت مصطفيٰ، نبوت مصطفيٰ منهنجا پيارا دوستو بزرگو آدم کان پهرين الله جي حبيب ڪريم جي نبوت آ، منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جو فرمان آ ته ڪنت نبيا و آدم بين الماء والطين. دنيا وارو ائين نه سمجهجو ته مان مصطفيٰ کي دنيا ۾ اچي ڪري 40 سال گذرڻ کان بعد ۾ نبوت ملي آ، نه نه اهو مان مصطفيٰ ڪريم جو شان ناهي، الله پاڪ مون کي ته اهو شان عطا فرمايو آ جو مان ان وقت به نبي هيس جڏهن آدم عليه السلام اڃا مٽيء ۽ پاڻيء جي درميان ۾ ها. آدم عليه السلام اڃا سائين جي خلقت تام مڪمل تخليق به ڪانه ٿي هئي، ان وقت ۾ مان مصطفيٰ الله جي بارگاهه ۾ بحيثيت نبي هيس. پوء منهنجي محبوب ڪريم عليه الصلوة والسلام کي الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات آدم عليه الصلوة والسلام کي منهنجي محبوب جي روبرو پيدا فرمايو، بلڪه قرآن ڪريم ۾ الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجا راڻا ياد ڪر اهو زمانو جڏهن رب ڪريم نبين کان پئي واعدو ورتو، اي منهنجا پيارا نبيو مان رب ڪريم اوهان کي دنيا تي موڪليندس، اوهان کي نبوت ملندي، اوهان کي رسالت ملندي، اوهان کي ڪتاب ملندو، اوهان کي امت ملندي. ثم جاءکم رسول مصدق لما معکم، پوء اوهان کان بعد ۾ هڪڙو شان وارو محبوب ڪريم ايندو جنهن جو زمين تي نالو محمد هوندو، آسمان تي نالو احمد هوندو، جيڪو اچي اوهان جي نبوتن جي تصديق فرمائيندو. او منهنجا پيارا نبيو، جيڪڏهن اوهان جي زندگيء ۾ اهو منهنجو محبوب ڪريم اچي وڃي ته پوء توهان پنهنجو ڪلمو نه پڙهجو، مديني واري مير جو ڪلمو بيان فرمائجو. سبحان الله. الله تعالي جي ذات پنهنجي نبين کان اهو واعدو ورتو ۽ جڏهن واعدو پئي ورتو ته رب فرمايو منهنجا محبوب ياد ڪر اهو زمانو. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، اي منهنجا محبوب ڪريم ياد فرما اهو زمانو، ياد ڪر اهو زمانو جڏهن الله تعالي جي ذات بابرڪات ملائڪن کان پئي مشورو فرمايو ته اني جاعل في الارض خليفه، مان رب ڪريم جي ذات بابرڪات زمين ۾ پنهنجو نائب بنائڻ چاهيان ٿو. منهنجا پيارا آدم عليه السلام جي خلقت ته پنهنجي جاء آ، پر جڏهن رب ڪريم حضرت آدم عليه السلام کي پيدا فرمائڻ جو ارادو فرمايو هو، ان وقت ۾ رب ڪريم جيڪو ملائڪن سان مشورو فرمايو، ان مشوري جي ٽائيم تي به منهنجو محبوب محمد اتي موجود هو. جيڪو موجود هوندو آ ياد ان کي ڏياربو آ. جيئن اسان وڃون سنڌ ۾. آئون منهنجي ڊرائيور کي چوان ته غلام حيدر ياد ڪر اسماعيلاڻي جي ڳوٺ ۾ جلسي تي هلياسين حبيب الله پا کي رات جو ماکي کارائي. هاڻ اهو ياد ان کي ڏياريندس جيڪو مون سان گڏ هوندو. پر جيڪو گڏ نه هوندو ان کي چوان ته ابا ياد ڪر پان هيء چيز کاڌي هئي ته چوندو سائين آئون ته هوس ئي ڪونه ان ٽيم تي. مون کي ڪهڙي خبر. او منهنجا مسلمان ڀائرو الله جو محبوب ڪريم ان وقت هو تون پاڻ چوين ٿو ياد ان کي ڪرائبو آ جيڪو اتي موجود هوندو آ الله تعالي جي ذات بابرڪات آدم عليه السلام جي خلقت کان پهرين منهنجي محبوب ڪريم جي نور کي پيدا فرمايو جڏهن آدم عليه السلام کان پڇيو ويو آ او پيارا آدم عليه السلام تون ته ٻڌا مديني وارو مير ڪڏهن بنيو آ پاڻ فرمائن ٿا جڏهن الله تعالي جي ذات بابرڪات مان آدم عليه السلام کي پيدا فرمايو پيدا فرمائي رب ڪريم مون اندر قدرت جي روح ڦوڪي جڏهن مون اندر روح ڦوڪي مان پنهنجو ڪنڌ مٿي کڻي جو اکيون کوليان ته رأيت مڪتوبا علي قوائم العرش لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم ته آدم عليه السلام اهو جواب عطا فرمايو ادا مون کان نه پڇو جيڪڏهن مون کان پڇو ٿا ته رب پاڪ جڏهن مون کي پيدا فرمايو منهنجي اندر روح آئي مان جو اکيون کوليون ته سبحان الله الله پاڪ جي عرش تي رب ڪريم جي نالي سان مديني واري مير جو نالو گڏ لکيل هو. سبحان الله. الله جي نالي سان الله جي محبوب جو نالو لکيل هو. اڄ ڪلهه جي الله جي نالي سان گڏ محبوب جو نالو لکون ته ملائون چوندو شرڪ. ابا پوء ڇا لکون چوندا يا حي يا قيوم لکون. حالانڪه يا حي يا قيوم منهنجي رب ڪريم جا صفاتي نالا آهن. اسان سنين کي ڪو به اعتراض ناهي. پر الله تعالي کي ته قادياني به مڃيندو آهي. قادياني به رب جو انڪاري ناهي. قادياني شان مصطفيٰ جو انڪاري آهي. الله پاڪ کي ته عيسائي به مڃيندو آ. رب کي ته يهودي به مڃيندو آ. اصل جيڪا ڳالهه آ منهنجي دلبر مديني واري مير جو مسئلو آهي. ياد رک مسلمان! الله جي نالي سان گڏ محبوبن جي نالي کي گڏ لکڻ، گڏ پڙهڻ اهو شرڪ بدعت ناهي بلڪه خالق اڪبر جو ڏسيل طريقو ۽ رستو آهي. او منهنجا پيارا دوستو قرآن پڙھ الحمد لله رب العالمين. جتي رب پيو پنهنجو شان بيان فرمائي مان تمام جهانن جو رب آهيان اتي رب پيو فرمائي وما ارسلناک الا رحمة للعالمين. اي منهنجا پيارا محبوب! مان توکي تمام جهانن جي لا رحمت للعالمين بنائي موڪليو آ. منهنجا پيارا اذان ۾ ڏس، ڪلمي ۾ ڏس، نماز ۾ ڏس، هر جاء تي الله پاڪ سان الله جو محبوب گڏ آهي. سبحان الله. روايتن ۾ ايندو آ علامه جلال الدين السيوطي رحمة الله عليه لکيو آ ته هڪ مرتبه نبي پاڪ عليه الصلوة والسلام کي چند غلامن مشورو ڏنو يا رسول الله يا حبيب الله اسان جا ماء پي توهان تان قربان بادشاهن جا وزيرن جا مشيرن جا اوهان ڏانهن خط ايندا آهن توهان انهن جو وري جواب لکندا آهيو ۽ آخر ۾ توهان پنهنجي دستخط ڪندا آهيو پر بهتر آهي توهان هڪڙي پنهنجي مهر ٺارايو اسٽيمپ ٺارايو. جيڪو آخر ۾ لڳي تان ته هر ڪنهن کي خبر پئي ته هي جيڪو خط اچي رهيو آهي ڪنهن عام شخصيت جو ناهي الله جي محبوب محمد ڪريم جو خط آهي. منهنجي محبوب فرمايو سٺي صلاح آهي سٺي تجويز آهي. سيدنا صديق اڪبر کي گهرايو ابوبڪر لبيڪ يا رسول الله. منهنجا محبوب حڪم، پاڻ پنهنجي انگوٺي لائي ڏنو، فرمايائين ابوبڪر هي انگوٺي کڻي وڃ نقاشي ڏي. انگوٺي کڻي وڃ نقاشي ڏانهن ۽ ان نقاشي کي چئو ته هن انگوٺي جي مٿان لا اله الا الله لکي ڏي. ابوبڪر صديق و منهنجا پيارا انگوٺي کڻي نقاشي وٽ ويو آ. پاڻ فرمان لڳا نقاشي هن انگوٺي جي مٿان لک لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. منهنجا پيارا نقاشي پورو ڪلمو طيب لکي ڏنو آ. صديق اڪبر کڻي منهنجي محبوب جي بارگاھ ۾ ڪپڙي ۾ ويڙهي آيو آ. جيئن جو الله جي حبيب ڪريم جي سامهون آيو آ. منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم اها انگوٺي جو ڪپڙي مان ٻاهر ڪڍي ته ان جي نگيني تي لکيو پيو آ لا اله الا الله محمد رسول الله ۽ هيٺان لکيو پيو آ ابوبڪر صديق. الله جي محبوب پڙهي پاڻ فرمائي ابوبڪر مون توکي ڇا چيو؟ چي منهنجا محبوب توهان مون کي چيو ته لا اله الا الله ڪلمي طيب جو هڪ اڌ حصو لکائي اچ. پاڻ پر تو ڇا ڪيو؟ چي منهنجا محبوب ابوبڪر صديق جي غيرت برداشت نه ڪيو ته الله پاڪ جي نالي کان الله جي محبوب جي نالي کي جدا ڪيو وڃي. منهنجا محبوب منهنجي غيرت برداشت نه ڪيو ان جي ڪري مان منهنجا محبوب نقاشي کي چيو نقاشي يار جوڙي جيئن ٺهي ايئن ٺاهي ڏيکار لفظ جيئن ملن ايئن ملائي ڏيکار. منهنجا محبوب بيشڪ توهان جو حڪم آ پر مان ابوبڪر صديق پنهنجي محبت ۾ الله جي نالي سان گڏ تو محمد ڪريم جو نالو لکرايو آ. منهنجي محبوب فرمايو ابوبڪر پوء منهنجو نالو الله پاڪ جي نالي سان گڏ لکايو اٿئي، هيٺان ته پنهنجو نالو به لکرايو اٿئي. صديق اڪبر منهنجا پيارا ڏسي عرض ڪئي منهنجي سر ٻچن جا سائين مون کي رب ڪريم جي عزت ۽ جلال جو قسم آ مان ابوبڪر کي ڪا خبر ڪانهي ڪا ته اهو منهنجو نالو ڪنهن لکيو آهي. نعري تڪبير نعري رسالت شان مصطفيٰ نعري تحقيق علماء اهل سنت. عرض ڪئي منهنجا راڻا مون کي خبر ناهي ڇو ته نقاشي جڏهن مون کي لکي ڏنو هو مان پڙهيو. ان وقت ۾ نالو ڪونه هو. حبيبن فرمايو ابو بڪر لکيو پيو آ، اڃا محب ۽ محبوب جو سوال هلي پيو، ڳالهه ٻولهه هلي پئي، معرڪو هلي رهيو آ، جبريل امين آيو، الله پاڪ جي طرفان جواب کڻي منهنجا راڻا رب ٿو فرمائي ابو بڪر صديق جي غيرت اهو برداشت نه ڪيو جو تو محمد ڪريم جو نالو مان رب ڪريم جي نالي کان جدا هجي. منهنجا محبوب مون رب ڪريم وري اهو برداشت نه ڪيو جو ابو بڪر صديق جو نالو تو محمد جي نالي کان جدا هجي. محبوب ابوبڪر صديق تو محبوب جي نالي کي مون رب جي نالي سان ملايو ته مان رب ڪريم ابوبڪر جي نالي کي تو محمد جي نالي سان ملائي ڇڏيو. محبوب اهڙو ملايو آ جو ابوبڪر دنيا ۾ ته توسان گڏ آ قبر ۾ به توسان گڏ هوندو ۽ جڏهن توهان قبر مان اٿندا ته به ابوبڪر توهان سان گڏ هوندو جڏهن توهان محشر جي ميدان ۾ ايندا ته به ابوبڪر توهان سان گڏ هوندو. ميان غلام نبي ميسر فرمائندو آ حيات هو تب حضور سان هو وصال کان پو وري به گڏ آ سڀئي مڃن ٿا مزار گڏ آ ديدار واري دري به گڏ آ محبوب سان گڏ اچي وسائين محبوب سان گڏ اچي وسائين مدينو منور سبحان الله سڀئي سڳورا صحابه ليڪن صديق اڪبر۔ اڪبر سبحان الله اول خليفو خدا جي دلبر نبي جو دلبر سبحان الله. سبحان الله. صديق صديقه الله پاڪ صديق اڪبر جي عشق جو ذرو توکي مونکي نصيب فرمائي. هر وقت محبت مصطفيٰ ۾ فنا، جان ڏنئي، مال ڏنئي، اسلام جو پهريون خطيب سيدنا صديق اڪبر، پهريون واعظي، پهريون.